بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. سلام أمل العالم كنكم نزم منفساوي channel تكاتل زلهم. نايك زيابير بيتسب نادينا قدوسان دنجل مارا مفكرتي كم يكنيهم كم يعلهم. قدوسن حيالن بروخن أملاخنا زيابير زخبرن زتمسكرن يخون. لومي كم نايك زيابير أملاخنا قدوس فقاد حدا سب كلا ليكمي. نخلاتنا حد شيء يكونن. جن نحن خنقوبر زقبانا نجار سلزلا لومي بزعبا كم زعب سلزراهم بزعبا مسينا خن الزاربينا كلاتكم كأن ذات كاتل وازلهم نزيتري وازلهم فيديو كساب مودة تخصمعوا مو بدحريو نحن دما انت خنقبر كم زلنا من نفسنا حاتيتنا حدا وستانم انتي كنوسني أملاخنا أجزابير بسلام جميل بسلام كفصمنا نتصنع فقادو يخون لنا قدمنا ابتي ارسوي كابتي حسابي متاوي كان مصحف قدوس حاده تقصهم بالكمي اب قداماي قرنቶስ معراف 10 تو 6 كاب 10 تو 3 زلو كم بالكمي نقحو اب ابنتكم صنعوا سبقوا تكونوا برتعوا كل جبركم بفقر جبروا احواتي سدرا استيفانوس اب هاجر اكايا بامنت قداموت كم زخونو جزاء رؤسومون نمغلغال امنتي كم زمدبو تفلط يخون نسخاتكم كا نظم كم زياتهم زبلون نتوم ساناز عيون زصعرون كتاززوم امعدكم اللهو استيفانوسن فورتوناتوسن اكايقوسن سلازمصو ازيه تحغيس اللهو كمي نتي كاباخاتكم زغدله مليوم لا يالو نمنفسين منفسكمن اقسينوم ايوممو نظم كمزياتهم زبولو سبات فلطوم اتناب اسيا زلوا ابيات كريستيان سلام يبلخم اللوا اقيلان برسقلان مستابيتهم اتركب بيت كريستيان كوينم بغويتا بزح سلام يبلخم اللو كلاتهم اتم احوات سلام يبلخم اللو بقدس مسعام نحار حدكم سلام تبههالو إذا سلام تأزيا أنا بأولس بعلي بإيدي صحاف قويا نقولتنا زي فكر انتلو نسو جزيخون ماراناتا أجا قولتنا إيسوس كريستوس مسخاتكم يخون فقري بكريستوس إيسوس مسكولاتكم يخون آمين لومي كم نجزي أبي رام لغنا قدس فقاد كابزي قدس قال كم زنبنا يوم حانتي حساب كوسديه نساد ما قطر 10 شمون تزلع انتي تبل نمنفسين نمنفسكم من اقسينهم ايممو نظم كم زياتهم زولو سبات فلطوم تبلع لومي كم ناي እግዚአብሔር አምላክና ቅዱስ ፍቃድ ከምዚ ኣብ ስእሊ ዝራእኹሞ መርጌታ ሰሎሞን መምህር ሰሎሞን ብዜማ ይኹን ብመጽሐፍቲ ይኹን ዝተማሃረ ከምቲ ኣብ መጽሐፍ ሰፊርልና ዘሎ سيف ذكلي أفو يبلو لومي كلا لكم متيز الله خدمة ويدما نحنا كابو كن كوسموس قبانا تمرت سلازلي أزدما ممهر سلمون يبهال ممهر سلمون كلاتنا نفلطينا سلاز قرب كي أتاز برزلهم كن محجون كابو فقار سلاز رخمكم مالتي مي جدا كنفلط أوز قبانا يلي حزمة متيز اللهم ممهر سلمون كم زفلت بمصحفتي تمرق زودايو بزيما عندنا خا بقنيه لومي حدا مدب عداليلو جميرو والله وحده سبات كاي مهار له اذا خا تمرته قنيه اذا تمرته قنيه زي حدا ود بيت كريستيان كفلط زلوا كمهارو زلوا نغري نسو دما زبازح انتاي زحغزنا كابتي بزح بوحدو انتو حدا اتي قانقوا غئز انتاي مخانو يفلطنا انتاي زبهالا بهالالو غئز زيفلط اني كونكن لي زبهال معناتي غئز زيفلط قشن عاشا سبن كلتيوم حدا يوم يبلو مخنياتو كلتيوم زبلوا ايفلطنيوم انا يبلكوان زبهالي امصيه
ስለዚህ ካብ ዘይንፈልጦ በቃልና ጥራይ ክንብሎ ካብ ንውዕል ነቲ ንብሎ ብዝግባእ መታን ክርዳእና ኸዓ ክንፈልጦ ኸዓ ጽቡቕ እዩ ስለዚህ ትምህርተ ቅንየ ማለት ንኣገልጋ ንወዲ ተባዕታይ ኣይብል ንጓል ኣንስተይቲ ኣይብል ጾታ ከይፈለ ንኹሉ ኩሉ ክመሃሮ ዘለዎ እዩ ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣብ ምድሪ ሓበሻ ናይ ቅንየ መምህራን ነይረን ከም በዓል እማሆይ ገላኒስ ዝበሃላ ናይ ቅዳሴ መምህራን ነይረን ብዙሓት ብቅንየ ይኹን በመጻሕፍቲ ተማሂረን ዝወድኣ ምኻዝ ንብዙሓት ሊቃውን ዘፍርያ ደቂ ኣንስትዮ ነይረን ስለዚ እዚ ትምህርቲ እዚ ማዓርግ ንዘለዎ ወይ ድማ ንወዲ ተባዕታይ ጥራይ ዝምልከት ዘይኮነስ ንኹሉ ክመሃር ንዝደልየ ክፉት እዩ ስለዚ መምህር ሰሎሞን ድማ ብቴሌግራም ብዋትሳፕ ብዝደለናዮ ኣብ ዝደለናዮ ሰዓት ንሱ ድማ ብፍላይ ካብ ሰዓት ብጅብ ባቋጽራ ፈረንጀ ዝገልጽ ዘለኹ ካብ ሰዓት 5 ናይ ንጎ ክሳብ ሰዓት 8 ዝመሃሩ ኣለዉ ካብ ሰዓት 5 ንጎ ክሳብ ሰዓት 8 በዚ ኣቋጽራ ኤውሮጳ ክርየን ከለና ማለት እዩ እቲ ናይ ምሸታው ድማ ካብ ሰዓት 6 9 ን3 ሰዓት ምሸት ከዓ ትምህርቲ ይህብ ማለት እዩ ብዝያዳ ግን ጽቡቕ ገይሩ መታን ክርዳእና ትምህርቲ ከመይ ከም ዝወሃብ مع ساعات كم استعملنا نمردا أبزع قطع تلفون زات صحيفركم زلهم زيا بزي أجرنا ممر سلومون يلنا تدلينا بواتساب تدلينا بتليجرام تدلينا بفيسبوك رخيبنا حاتيتنا كنا مهار نخيل مالتين سلازي تجزي عيننا وحيو جزي خلك جزي عتصبني خان سلازي لو مجميرنا مس كنيا زلنا فلتات يخون بس ما صحفت زلنا فلتات مس كله مثلا قرب كون ناب ممر سلومون قربنا بالكو إذا مرت زي يحلف عليهم داويت انتاي نيرو طعامو وتأمرو كمهير እግዚአብሔር ሕያዋይ ከም ዝኾነ طعامون رأيون ስለዚህ ሕጅውን ነታነ ዝብለ ዘለኹ ብዝያዳ ምስ طعامكم መታን ክትፈልጥዎ ንዕራይዎ ንዕጣሞ በዛ ቁጥር ቴሌፎን ዚኣ ካብሎ ማትሒዝኩም ደዊልኩም ትምህርቲ ከመይ ከም ዝወሃብ ከመይ ከም ዝኸይድ ጽቡቕ ገይሩ ሓበሬታ ክህበኩም ይኽእል ብዝያዳ ድማ ኣብ ፈለገ ወንጌል ትብል ቻናል አቡ እቲ በጉባኤ ዝመሃሮውን አቡ ስለ ዝርግሖም አቡ አቲና ሰብስክራይብ እና ገበርና ከነበራትዖ እንደገና ትምህርት ከመይ ከም ዝወሃብ ክንውከሶ ንሱውን ትሕት ስለ ዝኾነ ትሕት ኢሉ ጽቡቕ ገይሩ ብዝርዳእና ከነግረና ይሞ ና መምህር ሰሎሞን ይኹን ጉዕዘና ይብል አምላኽና እግዚአብሔር ንከምዚአቶም ዝበሉ መምህራን يعقبلنا نكلاتناون بذا قدس እምነትና ጸኒዕና ነቶም ንዓና ዘገልግሉናን ንዓና ዝምህሩናን አቦታት መምህራን አኽቢርና ከምቲ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ሕጁን ዝበሎ ንመንፈሳይን ንመንፈስኩም አቅሲኖም እሞ ንከምዚአቶም ዝበሉ ሰባት ፍለጦም ኢሉ ብዙሕ ግዜ ናይ ቅዱስ ጳውሎስ መልእኽታይ ንአቦታት ምኽባር ንመምህራን ምኽባር ብዙሕ ጽሕፈት ጽሒፍ እዩ ኣብ ዕብራውያን ምዕራፍ 13 ዘሎ ነቶም ብዛዕባ እምነትና ዝመሃሩና አቦታት ተዘከርዎም እናበለ ዘክርዎም ፍለጥዎም ኢሉ ጽቡቕ ገይሩ ጽሒፍና ኣለሞ ሕጅውን ነዞም መምህራን ክንፈልጦም ንሕና እውን በአጽኛ ነበር አምላኽና እግዚአብሔር ይደግፈና በዛ ቁጥር ቴሌፎን ዚኣ ደውልኩም ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም መዓ ሰዓት ከም ዝጥዕመኩም ከዓ ምስኡ ክትዛረቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ አምላኽና እግዚአብሔር ዝኸበረን ዝተመስገነን ይኹን سبحات الأجزاء وطاني وفصامي وجباري كله لو تو يدل عقوتت اسك زمن الزمانات بمدرو بسماعات ببحر بقليات العالم عالم آمين እግዚአብሔር ምስኩላትና ይሁን